1 مئی میان استمانی پوریاگرانی روچ ءِ درگت ءَ گوں آہاں ہم پتی کنان ءُ مولانا ہدایت الرحمان ءِ آجوئی ءَ پہ جماعت اسلامی نیمگ ءَ چہ سرجمیں ملک ءَ زہرشانی کنگ بیتگ۔ اے ردا جماعت اسلامی گوادر ءِ نیمگ ءَ چہ گوادر پریس کلب ءِ دیما زہرشانی کنگ بیتگ۔ جماعت اسلامی ءِ نمائندگان ءَ تران کنان ءَ گوشتگ کہ مرچی سرجمیں دنیا ءَ پوریاگرانی روچ دارگ بیگا انت، بلے مئے پوریاگر دریا ورد وتی روز روزنی کاراں چہ زبہر کنگ بیگا انت۔ آہانی نیلبوم ءِ زر گوں ٹرالراں گج ءُ تباہ ءُ برباد کنگ بوگا انت، بلے وہدے کہ یک نہ ترس ءُ بہادریں قانونی ءُ جمہوری ردا جہد کنوکیں راہشونے کہ آئی ءَ ماہیگیرانی ءُ چاگرد ءِ دگہ جیڑہ جنجالانی بابت ءَ کہ توار چست کتگ، مولانا ہدایت الرحمان گرگ ءُ بندیگ کنگ بیتگ۔ مرچی مولانا ءَ 100 روچ ءَ چہ گیش انت کہ بندیگ انت، بلے مہلوک ءِ مہر ءُ دوستی ءُ آہانی دل ءَ مولانا ءِ پلہ مرزی ءَ کم کنگ نہ بیتگ، بلکیں آ ہمے ودار ءَ آں کہ کدی نہ کدی مولانا آجو کنگ بیت۔ آہاں گوشتگ کہ مولانا لگتمالیں پوریاگر دہکان کارانی توار انت۔ مولانا زر ءِ ڈنگ ءُ دزاں چہ دریا ورداں رکینتگ۔ آ مردم کہ ہمے سرپد بنت مولانا ءِ بندیگ کنگ ءَ گوں مظلومانی توار گٹگیر کنگ بیت ءُ آزاتی گوما دریا ءِ لٹ ءُ پل ءُ گج ءُ برجاہ بیت، آہانی اے ہیال رد انت۔ مولانا ہدایت الرحمان کدی ہم وتی سرا جہل نہ کنت ءُ وتی لیکہ ءَ چہ یک گامے ہم پشتا نہ کنزیت۔ آہاں گوشتگ کہ سردار اختر مینگل گار ءُ بیگواہیں مردمانی نام ءِ سرا سیاست کنگا انت ءُ سرکار ہمے پرامن ءُ جمہوری جد ءُ جہد ءَ چہ پہ زانت پرتشدد کنگ ءِ وسیں جہداں کنگا انت، بلے ما مدام ہمے گوشتگ ءُ پیش داشتگ کہ مئے جہد ءُ جہد سیاسی ءُ جمہوری جہد ءُ جمہوری جد ءُ جہدے۔ ما وتی بنکی ءُ آئینی حقانی واستا جد ءُ جہد ءَ کنگا ایں۔ 26 دسمبر ءِ واقعہ ءَ ما ہچبر بے ہیال نہ کنیں۔ اے روچ گوادر ءِ سیاہ تریں روچ انت۔ ایشی ءِ ذمہ وار کدی ہم وتی دیم ءَ چیر دات کت نہ کناں۔ آہاں لوٹ کتگ کہ سرکار زوتاں زوت مولانا ءَ آجو بہ کنت۔ مرچگیں ریلی و مرچگیں احتجاج بیتہ، یوم مئی ءِ سلسلہ ءَ جماعت اسلامی ءَ تیوگیں ملک ءَ داشتہ بیتہ و مولانا ہدایت الرحمان ءِ رہائی ءِ خاطرا۔ مولانا ہدایت الرحمان چونائی ءَ ماہیگیر بچیں و مزدور، دہکان و مظلومانی رہنمائیں۔ پمے خاطرا مرچی تیوگیں ملک ءَ جماعت اسلامی ءَ اے روچ مولانا ہدایت الرحمان ءِ نام ءَ کتہ و مولانا ہدایت الرحمان ءِ میار ہمشیں کہ بلوچ مظلوم یک جاگہ کتگ۔ مرچی 1 مئی ءَ مزدورانی روچ ایں۔ پوریں پاکستان ءَ جماعت اسلامی امیر محترم سراج الحق صاحب ءَ کال داتا کہ مزدورانی ترجمان مولانا ہدایت الرحمان صاحب ءِ نام ءِ سرا کنیں، آئی ءِ رہائی ءِ واسطہ استیں، پوریں پاکستان ءِ ہیڈ کوارٹراں استیں، احتجاجی مظاہرہ بیاں، ریلی بیاں، پرچے کہ مولانا ہدایت الرحمان صاحب ءَ گوادر ءِ عوام ءِ واسطہ، گوادر ءِ مظلومانی واسطہ، گوادر ءِ ماہیگیرانی واسطہ، گوادر ءِ ہما طبقہ آنی واسطہ جدوجہد کتا کہ آ ظلم ءِ شکاراں۔ مرچی مولانا ہدایت الرحمان صاحب آیانی ہما حقانی پچ گرگ ءِ ہاترا آ قید و بند ءِ تہا ایں، پرچے کہ مولانا ہدایت الرحمان صاحب ءِ لوٹ ہمے بیتا کہ ماہیگیر آ دریا ءَ رواں، آ وتی ماہیگیری بکناں، آ ٹالر مافیا کہ دریا ءِ تہا تاراج کنگ ءَ آیانی خاتمہ بہ بی، اور ہمے پیما کہ بارڈر ءِ تہا کہ کاروبار بئیگیں اور بارڈر ءِ تہا کاروبار اسیں جائز طریقے ءَ کنگ بہ بی، آسان طریقے ءَ کنگ بہ بی، اور مئے علاقے ءِ تہا منشیات عام ایں، منشیات ءِ خاتمہ ءِ واسطہ مولانا صاحب ءَ جہد کتا۔ گشتانک دیوکانی تہا جماعت اسلامی ءِ ضلعی امیر مولانا لیاقت بلوچ، حق دو تحریک ءِ چیئرمین حسین واڈیلہ و جماعت اسلامی سربندر ءِ راہشون اقبال بلوچ ہوار بیتگ انت، وہدے کہ اسٹیج سیکرٹری ءِ ذمہ واری شکیل کیڈی ءَ پیلو کتگ۔ جماعت اسلامی و حق دو تحریک ءِ کارکن مزنیں کساسی ءَ ساڑی بیتگ انت۔ عکس کش حاجی عبیداللہ ءِ ہمراہی ءَ شریف ابراہیم، وش نیوز، گوادر۔